السلام علیکم، رنگ بولان ءِ مراگش ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی شمارا پر مہریں سلام گوشیت۔ شرفداریں اشکنوک ءُ چاروکاں، مروچی رنگ بولان ءِ مراگش ءِ کمکار ءُ سوجکار کلیم اللہ بلوچ، انجینئر محمد قاسم ءُ منظور بلوچ ساڑی انت۔ شرفداراں، رنگ بولان مراگش ایف ایم 101 ءَ ءُ ہمے وڑا ریڈیو پاکستان کوئٹہ ءِ آفیشل فیس بک ءَ ہم شنگ ءُ تالان بوگا انت۔ شرفداراں، اے مجلس ءِ مقصد بلوچستان ءِ عکس، بلوچستان ءِ رنگ ءَ پدر ءُ ظاہر کنگ۔ تو مروچیگیں مراگش خاص کر انچیں یک شخصیتے گوں ما سیادی کن کہ آ گوں بلوچستان ءَ مہر داری، بلوچستان ءَ گوں آئی ءَ یک حبے، شوقے ءُ تعلقے چہ بلوچستان ءَ۔ پدا یک انچیں ملکے ءَ شتگ کہ آ دیما شتیں ملکے، روس یا رشین، تو لازم آ ملک ءِ توکا نندگ، پدا اعزازی قونصل جنرل بوگ ءُ پدا وتی مہلوک ءَ گوں درد ءُ احساس کنگ یا وتی سرزمین ءَ گوں محبت کنگ یک جوانیں چیزے۔ مروچی گوں ما ساڑی انت ڈاکٹر عبدالرؤف رند۔ ڈاکٹر عبدالرؤف صاحب، وش اتک مراگش ءَ۔ طبیعت جوڑ ئے؟ خیر وش ئے؟ شما وش ئے، جوڑ ئے، وش۔ ٹھیک ٹھاک۔ ڈاکٹر عبدالرؤف ءِ تعلق چہ بنیاد ءَ اوستہ محمد ءَ انت، نصیر آباد ڈویژن ءَ، ءُ 43 سال ءَ روس ءَ انت ءُ اودا اعزازی قونصل جنرل پاکستان سینٹ پیٹرزبرگ اینڈ لینن گراڈ ریجن ءُ ہمے وڑا 17 سال ءَ ہمے عہدہ ءِ سرا اعزازی قونصل جنرل وتی ذمہ واری پورا کنگا انت ءُ اود ءِ حوالہ کار ہم کنگا انت، ادے مہلوک ءِ حوالہ آئی ءِ تعلق نہ سستا، ہمد ءِ جہمنند انت، بلے آئی ءِ درد گوں وتی مہلوک ءَ، گوں صوبہ ءَ، گوں ادے مہلوک ءَ است انت۔ تو ہمے وڑا رشین ایجوکیشن سروس کمپنی کہ است انت، آ بلوچستان ءِ ورناہاں دیما برگ ءَ انت، آہاں برگ لوٹی کہ آہاں ایجوکیشن بداں، اسکالرشپ بداں ءُ آہانی واسطہ سہولت ءُ آسراتی بداں۔ تو لازم اے ڈاکٹر صاحب ءِ یک درد ءُ مہرے گوں وتی مردماں گوں۔ تو ڈاکٹر ما رشیا ءِ یا روس ءِ زند ءِ بابت ءَ جست کنیں، اود ءِ حالات ءُ اد ءِ معاملاتاں چارگ لوٹیں ءُ خاص کر ہمے رشین ایجوکیشن سروس کمپنی ءِ کار ءُ ذمہ واریانی بابت ءَ جست کنیں۔ ڈاکٹر، بندات ءَ تو مئے چاروک ءُ گوشداروکاں وتی سفر ءِ سرا کہ 43 سال ءَ ماشاءاللہ تو ہمود ئے ءُ یک دراجیں سفرے ءُ پوریں زندے تو اودا گوازینتہ، تو وتی کہ بندات چون کو، چہ وڑ بوت ئے، تو مارا سرپد سردی۔ کلیں سرا واجہ دشتی صاحب، ما شمئے باز منتوار ایں کہ شما وقت کشتے اور مارا ہمیں دعوت داتے کہ ما آختغیں شمئے کنڈا اور شما مئے حال حوالہ گرغے۔ جی۔ اے بھئی ہستا بزے فخر ءِ گپے۔ ما ایندے تقریباً 43 سال سرا شداں وانغا رشیا اور ایجوکیشن ما رشیا کتا سینٹ پیٹرزبرگ ءَ اور ما پروفیشنلی ڈاکٹر آں، پیڈیاٹرک سرجن آں۔ اور تقریباً 17 سال بیثہ منا، 17 سال کہ میں پاکستان ءِ اعزازی قونصل جنرل۔ مئی ہمے فنکشن ہے کہ بھئی وتی علاقہ پاکستان ءِ کلچر، ایجوکیشن اور ہمیشہ یار ٹریڈ، ہمیشہ دیما براں۔ اور ہمے خاطرا ما کوشش کنگاں کہ ہمشی چکا کہ ہمیشہ دیما بروئی۔ باز جوان، لازم پہ درد ءُ احساس ءِ حوالہ تو ما ڈاکٹر، ہمے وڑا ڈاکٹر جند بنیاد طور انچو کہ ڈاکٹر وت گوشت کہ آ میڈیکل ڈاکٹر ئے، بلے آئی ءَ گوں وتی زبان ءَ گوں، ادے کلچر ءَ گوں، ادے لٹریچر ءَ گوں، ادے مہلوک ءَ گوں یک درد ءُ احساس است۔ ءُ ہمے درد ءُ احساس ءِ وجہ ءَ آئی ءِ کمپنی کہ رشین ایجوکیشن سروس آئی کنونس کتا ءُ ادے ورناہانی بابت ءَ۔ تو یک برے سر مارا دا ہمے کمپنی ءِ رشین ایجوکیشن سروس ءِ بابت ءَ بگوش کہ تاکہ شمئے پلاننگ چیا ءُ منصوبہ چیا؟ جی۔ واجہ، اے ڈان نیوز والوں یک ایجوکیشن ایکسپو ءَ کتگ۔ جی۔ ٹوٹل پاکستان ءَ۔ ہاں۔ تو ہمشی ہم تقریباً 3 روچ ایکسپو ءَ کراچی ءَ، پی سی ہوٹل ءَ۔ جی۔ اشی پدا نشاط ہوٹل چہ لاہور ءَ اور اسلام آباد ءَ سرینا ہوٹل ءَ۔ جی، جی۔ تو ہمشی ہم تقریباً ورلڈ ءِ کل مزنیں ٹوئیں، چے گوشت، انسٹیٹیوٹس، جی۔ کمپنی ہما وقتا پارٹیسپیٹ کتاں۔ ہاں۔ اور کہ بھائی انفارمیشن دیں وانغ واسطہ کہ بھائی چے قسمہ، چے پروسیجر ہے۔ جی، جی۔ تو ما کوشش کتاں کہ ہما دئی انوائٹ کناں رشین ایجوکیشن سروسز۔ جی۔ کہ بیا ایندا، پرچے کہ رشیا پاکستان ءِ تعلقات مرچی باندا باز جوان بیانا رو۔ ہاں۔ کہ مئے پرائم منسٹر، پریزیڈنٹ پوتن ملاقات بوتا، اشی علاوہ سینیٹ چہ چیئرمین آتکا۔ تو ہمے خاطرا مئے چے گوشنتی پریزیڈنٹ اور گورنمنٹ ہمے آہیں کہ بھئی ہمے تعلقات جوڑ کنے۔ تو مئے بھی ہمے فنکشن ہے کہ ایشی ہر چے قسمہ کن جی۔ تو ہمے خاطرا ما آتکغیں، ماشاءاللہ، ریئلی ما شمار گوشاں کہ ہر شہراں کلیں زیادہ رش استن، ہما رشین ایجوکیشن سروس اسٹال چکا۔ باز جوان۔ جی۔ باز جوان۔ تو لازم ایشی حوالہ کہ کار بوگا، تو لازم کلچری حوالہ باز چیز یک کن، تو یہ بابت الما چارگ بی۔ تو سر، ای شما کہ نوجوانانی حوالہ سوچگا ہے، فکر کنگا ہے، آنی کوالیفیکیشن چی بوت کن، آیانی طریقہ اپلائی کنگے چی بوت کن، ای بابت مئے مردماں سرپدی دے۔ جی۔ واجہ ایشی واسطے یہ شک اگر کسے وانگا لوٹغیں رشیا، تو سری ایشی کہ کوالیفیکیشن ایشی ہے کم سے کم بی اے یا بی ایس سی، بی اے، ایف اے، ایف اے، ایف ایس سی، نمبر 1۔ میڈیکل واسطہ ہمیشہ کہ بھئی اے سال ہی ہمیشہ ایک ہوتا کہ بھئی ایگزامن گرغا، ایم ڈی کیٹ ہے۔ ہما ایگزامن پاس کنا، اشی پدا درا شد بیگا۔ اور رشیا ہم اگر شما میڈیکل وانگا لوٹغے، تو ہمشی خاطرا آن لائن ایگزامن بیگا۔ یک انگلش اور دومی کیمسٹری اور بیالوجی ہم۔ اور ہمشی ہم اگر پاس بیگے، تا تو ویلکم۔ شما ویزا مسئلہ حل کو کنا ہے رشین ہمیں کمپنی، اور شمار انفارمیشن داست کنا ہے۔ شما واسطہ ٹوٹل شما ایک انفارمیشن، ایجوکیشن، فیس، چے قسم، ہمیں کل چیزا شما ہمیں کمپنی داست۔ باز جوان۔ باز جوان، اے کمپنی حوالہ کہ ڈاکٹر صاحب گپا تو اے حوالہ باز کار کرتے۔ گڑا آودا سر، وانگ اسٹینڈرڈ چون ہے رشیا، و آودا آسراتی چون ہے، اگر یک مردم اسکالرشپ رسی، آودا زند چون ہے، تاکہ اے مردم آودا چون ایڈجسٹ بوت کن کن، تو 43 سال مدا ہے، آودا چیچو مئے گما مشکلات ہستے، چے وڑے؟ واجہ گند مشکلات تو ظاہر ہے کہ ہر ملک ہم کمی باز بھی ہے۔ شروعات ہم چی ملک استنت ہماندا چی زیادہ اور چی کم۔ رشیا ہم ایشی کہ مئے باز کلچر گونا مئے ملغے اور اڈاپٹ بھی ہم کر مشکل نہیں، ٹھیک ہے۔ نی یک نوخیں قانونے بھی ہاں بیثہ کہ بھئی اسٹوڈنٹ کسے بئے ہماندا اگر وانغا تو ہمیں سیکنڈ ٹائم ہما اے بھی کنت کہ بھئی کارا کنت۔ ٹھیک ہے نا، ہمیں مزنیں گپے۔ کل نہیں زیادہ ما شمار ہمشی آئیں گوشگا لوٹگا کہ بھئی اگر یورپین کسے ملکے بروے، ہمائی تقریباً 18,000، 20,000 ڈالر یک سال ہمائی فیس بیگے۔ ہمیں ہی ایجوکیشن شما روس ء 3,000 گرد 4,000 ڈالر ء۔ ہمشی میڈیکل ہے، انجینئرنگ ہے، I T ہے، ہر سبجیکٹ ہے۔ اگر لوٹے شما پائلٹ جوڑ بھی ہے، ہمشی خاطرہ بھی بیس بیگے۔ دومی ایشیں کہ نی چی عرصہ ہے، 4-5 سال ہے، ایشاں یک نوخیں سسٹم جوڑ کتا کہ انگلش وانینہ۔ پرچے کہ مئے اسٹینڈرڈ ہستے ایجوکیشن ہے برٹش ہے۔ اور رشیا کمیں مختلف ہے۔ تو بازیں بچک ہمائے کہ مئے واپس ہیں داغا تھا، ہمار امتحان ہم کمیں مشکل بیگا۔ پرچے کہ ہما لینگویج رشین ہیل گرگا تھا اور واپس آغا تھا کہ شر انگلش کمیں آ بیگا۔ تو نی اے انگلشاں وانینگا۔ اور دومی ایش کہ رشیا ایجوکیشن باز جوان ہے۔ تقریباً ہچنے یونیورسٹی ہستاں کہ ہما 100 یا 200 ٹاپ یونیورسٹی ورلڈ ہے، ہمائی ہمیشہ یہاں آ گئے۔ یک دومی ایش کہ باز ریکگنائزڈ ہے، ورلڈ ریکگنائزڈ ہے۔ قیمت باز کم ہے۔ تو بالکل اے کمپنی ایشا رہنمائی کت کن کہ بھئی چے قسم بئے، چے ٹائم اے چے گوشن ایجوکیشن ایشی شروع بیگیں، چے قسم امتحان دیگا۔ ویلکم۔ بالکل۔ باز جوان۔ جی شرف دارم، ہمے وڑا گپ مجلس بوگا ہیں، ڈاکٹر عبدالرؤف رند رشیا ایجوکیشن حوالہ و پدا رشین ایجوکیشن سروس حوالہ کہ دے ورنا ہاں دیما برگ حوالہ۔ تو آودا سر شعبہ کہ ہستاں میڈیکل کو، دگہ کواں کواں شعبہ ہاں ہستیں، پرز کن لا شعبہ، فارمیسی ہم ہستیں، و دگہ فنون لطیفہ، فائن آرٹس حوالہ بھی، کواں کواں شعبہ آودا وائنگ، مطلب درو بوگا ہاں، آودا چونے سہولت ہستیں؟ جی بالکل، شما گوشے کہ رشیا باز دیم ہے ایجوکیشن، شما ہمیں گوشتے کل اگر کسی لوٹی میڈیکل ہم، فائن آرٹس ہم لوٹی یا انجینئرنگ، I T, Hare سبجیکٹ ہم شما وانت کنگ ہمشی واسطہ ہچ نہیں اور باز جوانی ایجوکیشن ہے۔ بالکل۔ آودے سر زندگی، آودے ما چاروک و گوشدارو لوٹاں کہ آودے لائف چے وڑے، چے حساب آئے، آودے انسانیت حوالہ بچارے، آودے مردمانی ویلفیئر حوالہ چے وڑے سہولت ہستاں۔ ای بابت ہمیں شرف دے کہ آودے زند بابت۔ واجہ باز رشین قوم باز جوانیں قومے۔ اور ایشی لٹریسی باز ہائی ایں۔ ہائی ایں۔ اور محبت کنگ والو قومے، ہاں۔ ٹھیک ہے نا؟ کلچر ہما کنگ۔ اگر کسے گونا ہچ شے نہ، مردم پیسہ نہ، ہاں۔ لیکن آ میوزیم ضرور رواں۔ میوزیم رواں۔ وتی ہسٹری ءَ آئی مردمان باز محبت ایں۔ ہاں۔ ہاں، داہی کنا، ہاں۔ ہمیں آئی رچ ایں ایشی ہسٹری ایں۔ رچ ایں۔ ہاں، رچ ایں۔ اور ما ہمیں گوشاں کہ رشیا اڈاپٹ بی یورپ نسبتا باز ایزی ایں۔ ہاں۔ پرچے کہ قیمت، رہائش ءِ، اسٹینڈرڈ لائف آئی ءِ یورپ کے برابر ایں۔ ہاں۔ ایجوکیشن ءَ شما روئے، شما مفت رسی، چے گوشنت، علاج۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ یہ مزنی گپے۔ مزنی۔ نان وغیرہ ہم کنے گران نہ ایں۔ گران نہ ایں۔ تو تمی ایشی کہ شما مواقع ہستیں کہ شما ہما دا کارا کو کنگے کہ وتی ہمیں ایک ہمشی ءَ وتی ایجوکیشن پیسہ ہاں۔ ہما دی آیاں کت کنگے۔ باز جوان۔ تو ما ہمیں گوشگا کہ باز جوان ایں، پرچے کہ رشیا پاپولیشن باز کم ایں، باز کم۔ 140 ملین ایں۔ اچھا، 140۔ اور ملک باز مزن ایں۔ مزن ایں، ہاں۔ تو چانس ہستاں کہ بھائی مردم ہمادا اڈاپٹ بی اور بیس بی کہ ہمادا، چے گوشنتی، سروسے وتی واسطہ گیت یا جوائیں پی ایچ ڈی آ کنت، بئے ایندا واپس وتی قوم، وتی ملک واسطہ خدمت آ کنت۔ باز جوان۔ لازم ملک دیمروی حوالہ رشیا یک بلائیں تاریخے گوں پاکستان ءَ، پدا نزیکی مرچاں سیادی ہم محکم و مضبوط بوگا ایں، دوستی محکم بوگا ایں۔ واجہ انچو رشیا یکے اسکالرشپ تھرو رسگ، یکے ایشیں کسے ٹور ءَ بروتے، مئے لازم چارگ لوٹاں، آئی ویزا چے وڑ بوت کاں اور روگ آہگ ءِ ٹکٹ اندازہ چے وڑیں مشکلیں گران ایں تاکہ مئے مردمانی سرپدی بہ۔ واجہ ویلکم، رشیا، خاص کر سینٹ پیٹرزبرگ یک ٹورسٹ سٹی ایں۔ ہاں۔ تقریباً ہمیں کہ گوشاں کہ جون، جولائی ہم وائٹ نائٹ بیگا، تقریباً 8 ءَ 10 ملین مردم آغاں صرف شہر گندگ واسطہ۔ تو ویزا ہچ مشکل نہ ایں۔ ہاں۔ ہمشی ریکوائرمنٹ ہستیں ہر ملک ءِ واسطی کہ بھائی شما یک ات انویٹیشن شما ہست بھائی کہ ہمان دی واؤچر ایں کہ بھائی شما کھے شما لوٹائینگ ایں، نمبر ون۔ دومی ایشی کہ شما کجا جاگہ رہائش کنے۔ ہاں۔ ہمیں دومی شے ہستیں۔ ہاں۔ سیمی ہما ایک ایندا، ہما ایک ریکوائرمنٹ ہستیں کہ بھئی پولیس رپورٹ ایں، ہیلتھ ایں، ہمیں شے سرٹیفکیٹ شما جمع کنے۔ ہاں۔ بسم اللہ، ویلکم، بیائے اور بالکل انچو دومی ملک ءِ مخلوق آغاں، بیائے گندے ہما کلچر ءَ۔ ہاں۔ اور باز جوان، باز جوان۔ جی شرفدار، چونکہ واجہ گوشگا ات، اود روگ ءِ حوالہ ہم آسراتی و صحیح ات، تو لازم ای معاملات ایں۔ اودا سر، اودا پاکستانی حساب بچارے، اودا بلوچانی آبادی حساب ایں، چنچو آبادی ایں اودا، من تو کہ پروگرام ساری کو کہ آبادی انچو نہیں کہ اودا سیٹل ایں، و اے چے سلسلہ گیشتر ای مئے سر۔ واجہ، چی اے تو باز مئے گونا ہمیں ٹائم آتا کہ من 40 سال سرا ایندے شداں وانگا، ہما دا سور کرتے، ہما سٹیزن شپ ملتا۔ ہاں۔ کسے ڈاکٹر ایں، کسے وتی بزنس ءَ کنگ ایں، یکے ہمے بلوچ ہما دا۔ جی ہاں، بلوچستان ءَ ایندے شدیاں۔ سیکنڈ ایشاں کہ ہما دا چکہ بلوچ ہستا، وتی روس ءَ، اور زیادہ تر یاختیاں ترکمنستان ءَ۔ ہاں، ترکمنستان۔ جی، ہما دا زندگی، وتی ہماہی کلچر بلوچی، ہماہی ما مہمان نوازی، مارا باز خوشی بی، ہما وقت کہ مارا لوٹائینا بلوچاں، تو دو روچ یا سہ روچ مارا نیلاں۔ نا؟ تو باز خوشی بی، شما بھی بیائے اور ہمائی گورا ما شما ملاقات کنائینے۔ ہاں۔ شما آئی کلچر، ہر چیز وتی ہما ایشی ہست۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ یکی و یورپ ءِ ملکاں وتی جاگہ، آہانی وتی زندگی، لائف اسٹینڈرڈ برز ایں، پدا امریکہ و کینیڈا بچارے تو نوں رشیا وت یک دنیائے، تو رشیا ءِ زند و یورپی زند ءِ توکا چے وڑیں فرقے ہستیں؟ اگر تو ما شرفدار سر بدے، پرچہ کہ بازیں مردم خواہش آنگورے ہوں رستیں روگے، وانگے و اسکالرشپ و تر و تابے دے ہوں ہستیں۔ جی۔ اے فرق چی بوت کنت؟ واجہ گند کلیں سری ایش ایں کہ ہما ایک بنیادی انسانی ضروریات ہستا۔ ہمیں ایجوکیشن، وتی سٹیزن ءِ واسطہ۔ جی۔ علاج، ہاں۔ اور ہمیشہ مفت ہما۔ مفت است۔ جی ہاں۔ تو ہمیں خاطر ما ہمیں سمجھگاں کہ رشیا ہم لائف کا ہستے نا، ایزی ایں، سستا ایں، ایزی ایں۔ ہاں۔ اگر مردم محنت کنت، ہاں۔ تو بالکل یک جوانیں زندگی ایں، جوانیں ایجوکیشن ایں، یک جوانیں بیت بیگیں۔ کل ڈیپینڈ کنگ مردم چکا کہ ہما چیا لوٹگ۔ باز جوان۔ جی شرفدار، لازم اے حوالہ ما گیشیں جست پرس کنیں۔ رشیا اے دگہ کہ ملک است اتاں کہ آ وتی وڑا آزاد بوتگاں، ترکمنستان ءِ، آذربائیجان ءِ، برزگاں، دگہ باز ملکاں۔ تو ایشانی چے وڑیں تعلقے گوں آنگو ہستیں، آنگوریں مردمانی روگ و آہگ، آنی زند نیاما فرقے چے وڑیں ہستیں، ہمے کہ 91 ءَ منی نا، الگ جدا بوتگ۔ جی۔ واجہ گند نے ایش تقریباً کافی عرصہ 1917 ءَ یک جاگہ بیتا، ہاں، 17۔ 91 ءَ جتا بیتا۔ تو ظاہر ہے کہ ایشی یک رشتہ داری، یک کلچر، یک سسٹم، ہاں۔ اور اے اچو مشکل ہے کہ ایشاں جدا کنا۔ جدا کنا۔ دومی مزنیں گپ ایش ہے کہ رشیا ہمے علاقہ واسطہ باز جوانیں آ کداں، اسکول پاچ کداں تے، لینگویج اے دگہ فیکٹری گل جداں تے، اے خاطرہ اور ماشاءاللہ ایشیں تقریباً ما ہمے گوشاں کہ 70 کنٹریز گونا باز جوانیں تعلقات ہیں۔ چی استاں کہ اے پولیٹیکلی ہمائی مسائل استاں کہ ہمائی گونا ایشی تعلقات کمیں جوان نہ۔ اچھا۔ جی۔ واجہ انچو کہ ریڈیو مشینری، ریڈیو ایجاد جند ہم رشیا تو ایک مردے کتا۔ تو لازم سسٹم میکر ہم ہما کہ چلگا مشینری آ ہم رشیا نا۔ تو ایشی بابت ہمارا سرپدی دے کمے۔ بالکل۔ شما ریڈیو پاکستان پروگرام کنگا۔ منی واسطہ یک مزیں حیرت گپے، ما سری چکر اش کتا کہ بھئی ایندا مشینری، ہاں، منی واسطہ خوشی گپ بھی استی، باز حد زیادہ۔ تو ضرور مرواں رشیا، ما ہمیں مخلوق ار گوشاں کہ بھئی ما ریڈیو پاکستان وقتا ہمیں دا چے گوشاں تی میں انٹرویو کدے، ہماندا کل شے شمئے گا۔ اور انشاءاللہ بی کہ شمئے یک جوائنٹ آہی ہے یا چنے ٹور ہے یا چی آہی ہے کنے آ مخلوق بیا ہمیں دا اور شما ہماندا برو گندے اور یک دومی گنا شاید بی کہ شمئے کولیبریشن ہے یا چی انچنے نے بی۔ ہاں۔ باز جوان۔ جی شردراں گپ و مجلس بوگا ڈاکٹر صاحب گو۔ ڈاکٹر صاحب، ادا بلوچستان حوالہ چارگ بی، زبان و کلچر حوالہ رچ ہے۔ مطلب بلوچی کلچر بی، پشتو بی، براہوئی بی، تو وتی زبان حوالہ ہم مزنیں نام حیثیتی داراں۔ پدا ہزارگی زبان و بازیں حوالہ چارگ ہے۔ و پدا تہذیبانی مرکز گوشگ بی بلوچستان، بلائیں تہذیب وا کہاں، وشی چلو مہرگڑھ تہذیب کہ دنیا قدیم ترین تہذیب ہمیں دائیں، وشی چلاوا بلوچستان ہے دگہ چار جاگہ دم بستاں، ہسٹوریکل جاگہ باز استاں۔ تو ای ایشانی قدر انگو رشین زبان است، مطلب سک زیادہ، پرچہ آ ایوڑی چیزاں باز نایاب سمجھاں، ای بابت چیزی سر دے۔ جی، واجہ بالکل شما ہمیں گوشتے، کلیں ایسے رشیا رچ کنٹری ہے، بس یہ ہسٹوریکل ہے۔ شما چو گوشتے کہ میں مزن ہسٹری ہے مہرگڑھ۔ ہاں۔ لیکن بدقسمتی یہ ہے کہ انفارمیشن کمی وجہ ہے۔ مردم ہچ شے نہ زانا۔ جی ہاں۔ تو ما ہمیں کوشش کنائیں کہ بھائی چیئے میں کلچر ایونٹس بھی ہیں ہماندا رشیا۔ ہمیں خاطر ما لوٹیں کہ بھائی ما سسٹر سٹی چی جوڑ کنے، لیننگراڈ ریجن یا وولوگدا۔ یہ رشیا یک ریجن ہے۔ اور ہما یہ بلوچستان ہے گونا یک جاگہ کنے۔ ہمشی ہم ہمیشہ بھی کہ بھائی ایزیلی شما یک دومی گونا کنٹیکٹ بھی ہیں۔ ٹھیک ہے نا؟ ہمشی ہم شما ایجوکیشن مسئلہ ہستے ہیں، شما یک دومی گونا کنٹیکٹ کنے۔ اگر شما چے گوشنتی کلچرل ایونٹ کنگی بھی ہمشی نزدیک ہے، ہما جلدی شما کل کنگے۔ تو انشاءاللہ میں گورنر صاحب گونا بھی گپ بھی تھا۔ اور بیس بھی کہ جلدی ہم گورنر صاحب بھی چے گوشنتی فبروری یا مارچ ما ہماندا دعوت دے گنی کہ بھائی ما یک ایم او you sign کنے، ٹوئن سٹیز۔ اور دومی ما ہمیں لوٹائیں کہ چیئے یونیورسٹی ہستا کہ میں خواہش ہے کہ لورلائی یونیورسٹی اور بلوچستان یونیورسٹی اور اوتھل یونیورسٹی ہموئی یک ایم او you sign کنے یونیورسٹی رشیا گونا۔ باز کوہنے آئی گونا۔ کہ بھائی ہما وقتا کہ بھائی اشیا یک دو کنٹیکٹ بھی، لینگویج وانینا، ہنچو بیت بھی کہ 2 مہینہ، 3 مہینہ واسطہ اے دی اسٹوڈنٹ بروئی ہماندا گندی ہمائی کلچر ایکسچینج پروگرام بھی۔ اور دومی میں ہمیں لوٹگاں کہ میں مزنیں خواہش ہستیں کہ بھائی سینٹ پیٹرسبرگ یک بلوچی لینگویج سینٹرے پچ بھی۔ اور ہماندی مردم بیاں اہندا رشین لینگویج وانینا، اہندی مردم برواں ہماندا چے گوشنتی رشین لینگویج، چے گوشنتی بلوچی لینگویج وانینا۔ ہمیں خواہش است، انشاءاللہ کوشش کنیں کہ ہمشی دیما بریں۔ باز جوان۔ تو لازم یہ خواہش جوانیں خواہش کہ حوالہ پورا کرے گی۔ و ایجوکیشن حوالہ برے ورنا انگور ایکسچینج پروگرام ہے، باز فائدہ است۔ سکھ ہیل کرے گے موقع رسی۔ واجہ انچو کہ رشیا بازیں مردمے بلوچستان ءَ شتو وانگ ءِ حوالہ ءَ یک وقتے، یعنی کجا سنا شروع بوتا، یا فر بوتا۔ اے درو اتکگاں بازیں ہمودا ایجوکیشن زند گوازینتا، اے لتیں مردم، اے کواں دورا بوتا، ایشی بابت ءَ مارا سرپد بی۔ واجہ اندی تقریباً بلوچ اندی شداں تقریباً 80s ءَ، 80s ءَ، جی ہاں۔ تو بازیں مخلوق ہماندا ختم کدا اور ہماندا ایجوکیشن وانت۔ باز واتکا۔ واتکغاں جوانیں کسے ڈاکٹر جوان بیتا۔ نی تو بازیں مخلوق ہستیں کہ میں ڈی ایچ او پوسٹ ہم ہستاں، کوہلو ءَ، شیزمان۔ بلوچستان مردم شتگاں، پاکستان توکا درست شتگاں؟ پاکستان مردم؟ زیادہ تر خیبر پختونخوا اور بلوچستان زیادہ شتگاں۔ پر اگر ہمیں کوہنے وقتا، جی۔ اے ٹائما بازیں مخلوق روغ ہیں اور ما ہمیں ایک ٹیم گرد وارتے ہیں، ہمشی ما تقریباً ہر صوبہ شتگیں، خیبر پختونخوا علاوہ۔ کلاں دعوت دے کہ بھائی بھائی اور شما ہماندا وانگا اور منی خیال ہے کہ انشاءاللہ مئے کسانیں ہما چے گوشن انفارمیشن وجہ ہی اور بازیں مخلوق روئی ہماندا۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، گپ مجلس بوئیں ڈاکٹر عبدالرؤف۔ ڈاکٹر صاحب، تو 43 سال ماشاءاللہ مزنیں عمرے گوازینتا۔ تو انچیں چیز کہ رشیا ءِ تہا کلچرلی حوالہ نایابیں چیزاں یا انچیں رویہ ہاں، انچیں چیزاں کہ مئے واسطہ انفارمیشن واسطہ حیرت سبب بباں و جوانیں چیز بباں۔ ما مئے شرپداراں چارگ لوٹاں، انچیں چیز تئی ذہن توکا اگاں ہست، انچیں گپے چیزے، تاکہ ہم بزانیں کہ آود زندگی حوالہ یا آود تاریخی ہند حوالہ یا روایت و مزاج حوالہ انچیں گپے چیزے ہست۔ بالکل واجہ، رشین باز مئے کلچر گونا ملغاں اور اہیں باز شے مئے مشترک ہستاں۔ ما شمارا یک نوخ اہیں گوشیں کہ رشین ہم باز علاقہ ہستاں کہ ہماندا کہ انسٹرومنٹ ہستیں، چنگ، آئی نیشنل آئیں۔ میوزیکل جی، انسٹرومنٹ، میوزیکل چنگ۔ اور ما حیران بیتگاں کہ نی ہنو بھی چی عرصہ سرا نیشنل انسٹرومنٹ ہے۔ ہاں، انسٹرومنٹ ہے۔ شما ایشی بلے، چے گوشتن تھی، چار پنچ جاگہ انچنی ہستا، ریجن ہستا۔ کہ ہماندا بشکرستان ہمائی یک ایونٹ بیگا، ہمائی مردم آختگاں چنگ گوشتی مئے نیشنل آئیں۔ ما حیران بیتاں کہ بھئی بلوچی بھی مئے ہمیں چنگ ہمیں ہستیں۔ جی ہاں۔ تو اشی علاوہ دگہ علاقہ ہستاں، کرگستان ہے، ایشیا نے، کرگستان ہے، ہماندا چنگ ہے، اور قزاقستان چنگ ہے، اور اچنے بازیں دومی انسٹرومنٹ ہستا کہ مئے مشترک کلچر ہے۔ مہمان نوازی ہم بھی مئے گونا باز شے ملغاں۔ شما روئے، شما ہما شے ہستن گسا، کشاں شما ہست ایر کنا، شما ورے ہمیں ہیا کنے۔ تو باز یک، ما یک ہے۔ باز جوان۔ تو اے حوالہ، ما گوں ڈاکٹر گپاں رشیا زندگی حوالہ، اود نوجوانانی حوالہ۔ تو اے بابت الما ہر ملک وتی یک کلچرے بوت کن، وتی زندے بوت کن، وتی معاملات بوت کن۔ تو رشیا حوالہ بچارے بازیں چیزے گوں ما مشترکاں، ہوار انگو۔ شروعات وجہ تو کہ شتگے ترا گیشتر مشکلات چی بوتا؟ او ما تاکہ زانگ لوٹیں۔ او ضرور وقت گوزی بازیں مشکلات و تکلیفی ختم بی۔ نو مطلب تو عادت کوتا، مزنیں عمرے گوازینتا، شروعات دوران چی مشکلات؟ سرا واجہ کلیں لینگویج ہے۔ ہمیں کلیں مسئلہ ہے۔ تو ہاں، دگہ ایشی کہ اڈاپٹ بیگ ہم کمی مشکل ہمیں خاطرہ بیگیں کہ بھئی انٹرنیٹ زمانہ میں نیا۔ خط وغیرہ، 3 مہینہ، 4 مہینہ خط رسگا تھا۔ تو نی ہمیں ہچ آ نہیں۔ نی شما آن لائن لینگویج وانس کنگے۔ روغ سرا ہنچو شمار بی کہ شما تقریباً نان یا دگہ چیز شے انفارمیشن ضرورت بی، ہچ مشکل نہیں۔ میں خیال ہے کہ اے ٹائم مردم رو یک ماہ کورس کنگ، چہ آن لائن رشین لینگویج ہے۔ شما جلدی رشین زبان باز مشکل ہے؟ مشکل نہ، ہم کرنا ہے۔ باز ما ہمیش شما گوشت کنگا کہ انگلش ہی باز آسان ہے۔ جی ہاں۔ اچھا، انگلش زبان انٹرنیشنل زبان ہے، اود اگر کسے انگلش زان، بوت کن یہ کنورسیشن یا انگلش آنگر مرد نہ زانا؟ واجہ گندنے، رشیا یک وھدی یک مزنیں ملکے۔ مزنیں ملکے۔ اور بازیں ملکا سمجھ ایسٹرن یورپ، جی۔ ہماندا بھی بازیں ہمیں لینگویج آہیاں کنگا، چے گوشنت، رشین زانگا۔ تو ہمیں خاطر رشیا ہمیں کوشش ہے کہ بھئی مئی زبانا فالو کنا، رشین زبانا۔ تو انگلش کسے آگیں، ینگ مردمان انگلش آگیں، کل چیز بیگیں، تو تکلیف نہ بی شمار کہ بالکل مزیں شہر ہم، ہسٹوریکل شہر ماسکو، سینٹ پیٹرزبرگ، شما بالکل انگلش ہم گپ کنگے، وتار کمفرٹیبل محسوس کنگے۔ جی شرپداراں، کلچر حوالہ، رشیا حوالہ گپ بوگا، زبان حوالہ گپ بوگا۔ تو اود سر، زبان گیشتر رشین زبانے یا ہچ بعد دگہ کوان زبان گوشگ بی یا رشین زبان اود، مطلب ایش کہ سرکاری زبان ہستیں، اود آفیشل زبان ہستیں، چہ وڑیں صورت ہے؟ واجہ ہماندا باز قوم ہستاں۔ ہر باز قوم۔ من شمارا کسانی گپے گوشاں، داگستان یک مسلم آئی ہیں۔ ہما داگستان ہم 30 زیادہ لینگویج ہیں۔ یک صرف داگستان۔ چچنیا وتی زبان ہے، بشکرستان وتی ہیں، ہر آئی وتی زبان ہے۔ لیکن ایشی ہما وقتا انچو کہ مئے اردو زبان ہے کہ بھئی مردم دیما یک جاگہ تو آ ریشنل لینگویج ہے۔ اچھا۔ تو ہمائی کناں ہمیں خاطرہ یہ گورنمنٹ آ بھی ہستے ہیں، ہر چیز آفیشل ہما لینگویج ہستے ہیں، ہما چے گوشنتی، رشین ہے۔ ہاں، باز۔ جی، شرپداراں، گپ مجلس بوگا رشیا ءِ حوالہ، پاکستان ءِ تعلقات ءِ حوالہ، و پدا ڈاکٹر صاحب وت اعزازی قونصل جنرل پاکستان ءِ سینٹ پیٹربرگ اینڈ لینن گراڈ ریجن ءَ، و پدا رشین ایجوکیشن سروس ءِ حوالہ آئی ءَ فیصلہ کتا و کار کنگا ایں۔ تو سر، اے کمپنی ءِ حوالہ شما کہ کار کنگا ایں، ایشی ءِ دنیگہ چچو شو کار دیما شتا و چے وڑیں معاملات بوگا ایں، پورے پاکستان سطح کنگا ایں، چے وڑیں؟ جی واجہ، بالکل، ایشی ءَ باز پذیرائی ملتا۔ پرچے کہ ایشی ءَ فل سپورٹ کنگیں، چے گوشنتی، گورنمنٹ آف رشیا، مطلب، ما شدیں قونصلیٹ، ایمبیسڈر گونا ملاقات بیتا، ہاں۔ ماندا، تو میکسیمم انفارمیشن ما داستیں۔ ہاں۔ ایندا ما آفیشلیں گونا ملتا ہیں۔ ہاں۔ میکسیمم انفارمیشن داستیں مخلوق ءَ۔ ہاں۔ تو باز جوانیں آختاں۔ ہاں۔ ریئلی ما گوشیں ایشی باز کمی ہے ایندا۔ ہاں۔ جی ہاں۔ ایندا باز کمی ہے انفارمیشن ہے، مخلوق لوٹی، مردم درا بروئی، ہاں۔ جوانیں تعلیم حاصل کن، ہاں۔ بئے وتی قوم ءَ، وتی ملک ءَ بئے، ہاں۔ آئیا کنت۔ ہاں۔ تو ما ہمیں سمجھگا کہ ما، مئی ہما سوچ ای باز دیم زیادہ جی۔ رزلٹ رستا اور باز خوشی ہے مخلوق شداں، مئے کلچر، مئے مہمان نوازی اشیاں کہ دیستا نا، ہاں۔ گوشیں کہ بالکل شمئے باز رچ ہیں آہیں۔ ہاں۔ اور ما دوبارہ کائیں، مارا مردم ہاں کدا، لیکن 10 چکر ما کائیں اور شما علاقہ ما شمار گندیں انشاءاللہ۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، گپ مجلس باز بہ بی، پدا تئی دراجیں سفرے، پدا رشیا ءِ وتی زندگی، بلے ہمیدا ما پروگرام ءَ آسر کنیں۔ تو گڈ سرا لس مردماں یک گپے جنگ لوٹے، دستبندی کنگ لوٹے، ریکویسٹ ہے، اچھی جی۔ تو کم جی۔ واجہ ما ہمیں گوشاں کہ شما وتی بچکاں دیم they وانگا۔ ہاں۔ پرچے کہ اے مزنیں گپے۔ ہاں۔ اگر یک مردمے وانی تو آ پنچ شش وتی فیملی are, ہاں۔ تو ہما آئی خیال ءَ کت کنگ۔ خیال ءَ کت کنگ۔ تو ویلکم، مئی واسطہ ہما آئی ہستے، انفارمیشن ءِ ضرورت ہے، دگہ آئی ہستے، ما ہر وقت یاد ہے۔ ما باز منت وار ہم کہ شما مارا ٹائم داستے، ما انٹرویو گپتے، تو باز مہربانی، باز منت۔ تئی ہم منت کہ تو وتی وہد کشے قیمتی و مئے مجلس دیمدار کو۔ جی۔ جی شرفداراں، شت ڈاکٹر عبدالرؤف رند کہ اعزازی قونصل جنرل پاکستان، سینٹ پیٹرزبرگ اینڈ لینن گراڈ ریجن ءَ، و ماشاءاللہ، دراجیں مدتی ءَ اودا اعزازی قونصل جنرل ایں و زند گوازینگا ایں و رشیا ءِ زند ءِ بابت ءَ و ادے زند ءِ بابت ءَ گوشگا ایں و پدا رشین ایجوکیشن سروس کہ کمپنی ءِ تھرو ءَ اے کار کنگ لوٹاں، ادے ورناہاں، نوجواناں موقع دیگ لوٹاں۔ اے یک جوانیں چیزے کہ آئی ءَ وتی سرزمین ءَ گوں، وتی قوم ءَ گوں، وتی علاقہ ءَ نہ سستا، ادے مہلوک ءَ فائدہ دیگ لوٹی، ادے مہلوک ءِ واسطہ کار کنگ لوٹی، تو اے یک جوانیں گپے۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ کارمستر ءُ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی، انجینئر محمد قاسم، منظور بلوچ و I T engineer خالد رؤف ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ خدا حافظ۔